پل جاں گیمرتگیں شاہاں پدا، ساہگانی درچک نادراہاں پدا، انچیں چیزے گار شوہازگ نہ بی، دل پدردیں باز دل سیاہاں پدا۔ نوں ما اختر عمر ءَ دزبندی کناں کہ بیتیں ماتی زبانانی باروا چیزے دانک بگوشی۔ واجہ اختر عمر، گوش بہ چاپاں۔ السلام علیکم۔ نشتگیں واجہ و برات و سنگتاں، ما وش اتک کنیں و آسیا آباد ءَ گوں نظر آباد ءِ سنگتاں کہ اے جہد مرچی کتا، ستا کرزی و 21 فروری ءِ روچ کہ ماتی روچ گوشگ بی و عالمی دنیا ایشی ءَ دارگا ایں و ما بلوچ پرچہ ایشی ءَ نداریں؟ و مئے بلوچانی جیڑہ گیشتر زبان سرا اتکا اوشتاتا۔ ادا ما گوشیں کہ ہرچ کاری من نہ کتا، بزاں آ ہلار نہ ایں، یعنی من نہ کشتا ہلار نہ ایں۔ ادا بایدیں مردم تپاک بباں گوں ہوریا و رسم الخط ءِ جیڑہ کہ ہستیں مئے زبان ءِ، ایشی سرا بازیں تک و پہناتاں سرا یکے غین لکھی، یکے گاپ لکھی، بلے مسئلہ ایشیں کہ اڑ ءِ جند پیدا کنگ مہ بی۔ ہما کہ اڑ پیداک کناں، یکے کہ تقریباً 30 سالا قربانی داتا، 30، 40 سالا سید ظہور شاہ ہاشمی ءَ یک راہبندے آورتا۔ و اے راہبندے چیزے منوکاں گوشی انچوش بہ بی، چیزے گوشی رومن بہ بی۔ حالانکہ اگیں اے حسابا ارت گندیا و ارت چاری بکنے تو انچیں لبز انگریزی زبان توکا ہم کایاں کہ یکیں لبز ءَ آ دو دو آواز دیاں۔ فرض کنی تو انگریزی الفابیٹ سی، سی ءَ چہ تو کیٹ کہ سی کے کے آواز ءَ، کاپ ءِ آواز ءَ اوں داں، سین ءِ اوں آواز ءَ داں۔ بلے آ یک سرکاری ءِ دست ءِ چیرا اے کار بیگایاں، اودا اڑ و جنجال ہچ نے، آئی ءَ یک راہبندے گیشینتا۔ و یک جاگہے کہ رائٹ لکھگی بی ڈبلیو ءَ شروع ایں، اودا ڈبلیو ءَ گوں آ آواز ءَ یعنی ساؤنڈ ءَ گوں ہچ واسطہ نے۔ و بلے مئے کرا ما غین و گاپا در نیاتکگیں۔ و پدا کیتیں مذہب، و مذہب مئے کرا یعنی درستاں چہ بارگتریں راہیں و ہما زہم ءِ تیزیں دپیں کہ دست جنگ اودا نبی۔ یعنی قرآن شریف ءِ کش کاپ لکھگا و دو نقطہ وال کاپ لکھگا یا انگریزی ءَ ما بگوشیں کیو لکھگا۔ چیا کہ مئے بلوچانی توکا من چو محسوس کناں خئی لبز کہ خئی کہ خئی و مئے توکا مانئیں۔ ما یا رندی پروگرامے چارگاتیں ٹی وی ءَ، ہر چو یاد نہیں کیا، بلے انڈیا والانی پروگرامی ءَ و آ خئی لبز ءَ گوں آ گوشی کہ یک پاکستانی شاعرے آ خئی ءَ گوں انچو یعنی خئی ءَ گوں ما زور کنگا، آ گوشی منا انچو محسوس بیتا کہ اے بلکیں لبزے درکا منی سرا بجاں۔ نیشیں کہ اے جیڑہ و استاں، ایشانی سرپرستی گوں سرکار ءَ و حکومت ءَ بی و مئے بلوچانی بدقسمتی ہمیشیں کہ ما بے سر و پادیں و وتی جہد کہ ہما سنگت کہ کنگ آیاں و کنگ لوٹاں، چیزے انچیں مردم باں کہ آیانی پادانی دیما ڈنگر باں و چیزے ایر آیاں ہمت دیاں تو دیما برگ ءِ جہد ءِ ستا و توسیپ ءَ ہم کناں۔ اے روچ یعنی باز وشیں روچے و درائیں دنیا کہ اے روچ ءَ داری، بایدیں ما بلوچ پشت مکپیں۔ و آخر ءَ ما نظر آباد ءِ گوں آسیا آباد ءِ سنگتانی اے جہد ءِ لک ستایا کناں کہ آیاں اے وڑیں جاگہے ءَ چشیں جہدے کتا۔ منت واراں۔ اش ات واجہ اختر عمر کہ آئی ءَ باز شیرکنیں اندازے ءَ وتی دانک گوشت۔ داں وتی دیدگاں دریا نہ کناں، من گوں بچکندگاں کسہ نہ کناں۔ او کہ درملک دیاری دوریں، بلکیں بیاہاں بلے وعدہ نہ کناں۔ وہد سرمست گر و دار نہ بی، من نوں جہدا وتی ہمراہ نہ کناں۔ مرگ مانگیشتہ زندے دستا، اے وڑا من وتی پادا نہ کناں۔